ڇا حال آ دوستو خوش هو ٻيو خير آ ٺيڪ هو دوري هو مزي ۾ ٽاٽ ٻيو خير خوش مان سنو شهر ڳالهايان پيو دوستو مان جي فيس بڪ تي رڪيش آ بگٽي برادري کي اڳي بگٽي برادري مان جا ٽي ماڻهو پنجاب پوليس کان ماروايا مان زار جو ڍڪ ڀري برادري سڄي کي پنهنجي کي ماٺ ڪرائي مان چپ ڪري ويم مان چيو ٺيڪ آ ماڻهو پوليس ماريا آهن مان وڙهندم پوليس سان هاڻي مان ٻوهندو پيان ته بگٽي برادري جا ماڻهو آهن خانو خلپر وارا پر مان ٽوٽل بگٽي جيڪي آهن پٽڪي جو ور ورايو آ ڪچهري بگٽين جو نه آبادي ڪرڻ ڏيندومان نه رهڻ ڏيندومان مان کي باهه جي چري ۾ پيا آهن مان سڙي پوان ته مان جو ڀاء جو خون معاف آ جو نه مان اهو مان باهه کان نڪري ته وڙهندم قوم بگٽي کان جو مان جو هٿ رسيو جيرو آهيان مري ويم ته پوين تاڻي ڪئي هو جيڪو آ پنو لکيون سٽيون ويندومان باقي اها ڳالهه ذهن مان وسري وڃي شنباڻي هجن، ٻاهياڻي هجن، جهڙي بگٽي برادري هجي، خلپارين جا جهڙا ئي بگٽي آهن مان جو ماڻهو اهي به ٻيو ميل ڪري ماڻهو مارائيندا پيا آهن مان جا مان ڳالهائيندو پيان ته پنهنجي ٽوٽل برادري بگٽي سان ڳالهائين مان چور ٿيان ته مان معاف نه ڪرين مان کي جهڙي وڻين سزا ڏين جو مان باهه کان ويو مان اڇو ٿي ته پوء اهي مان جيڪي مان جو ماڻهو مئا آهن جيڪي مان سان زيادتيون ٿيون آهن سڄي مان بگٽن کان وٺندم، ٽوٽلي بگٽي برادري جي فصل ڪنهن بگٽي قوم جو رهڻ نه ڏيندم، پاڙي جو نه ته پنهنجا سڄا بگٽي وڃن، بگٽي برادري جا ماڻهو، هدايت خان کي به مان جي اپيل آ، گل نبي خان کي به مان جي اپيل آ، وڌيڪ هدايت خان به مان کي سڃاڻيندو آ، گل نبي به سڃاڻيندو آ، ٽوٽل قوم بگٽي جي هتي ڪچي ۾ نه رهڻ ڏيندومان نه فصل ڪرڻ ڏيندومان، مان جو بي گناهه ناحق ماڻهو ماروايو اٿن پنجاب پوليس کان. هاڻي جيڪو هوندو پوء جيڪو ڏٺو ويندو جو مان سان واٽ ڪرين اچي ته بگٽي برادري سڄي پنهنجي بگٽي برادري سان ڳالهائي مان سان ڳالهائين اچي مهرباني اسلام عليڪم.